dhacay he waxa dhacay markuu ka saaray 2 days after laba maalmo kadib meeshii shacabka loo sheegay in laga dhisaayo 26ka juun waxa la yiri waa la bedelay maxaa loo bedelay meeshan waxa lagu yiri waxa laga iibiyay ganacsato warqada waatan warqadii waatana amarka la soo saaray shacabkiina meesha waa laga qaaday waxa looga qaaday in 26ka juun macnaheed astaan looga dhisaayo oo qaranimada ah haddana markii shacabkii laga saaray axmed abdulkariin axmed mooge iyo la isku diray shacabkii waxa miiska la soo saaray meeshan waa la iibsaday xildhibaanadii markaysay macnihii u dagaalamay meeshaasi oo ku beesha ahaa muuse bihi cabdi oo ku jufada ahaa kuwii guuleystay muuse wuxuu la saftay marka jufadiisi warqadda marka waxaa ku qoran waxa weeye amar ku wasiirka horumarinta maaliyadda jamhuuriyadda somaliland sida ku qoran og hanti dhowraha guud ee qaranka og xeer ilaalinta guud ee qaranka og madaxweynaha jamhuuriyadda somaliland hargeysa maxay leedahay warqadda waxay leedahay ujeeddo lacag qabasho mudane wasiir waxaan kaa codsanayaa in aad ka qabataan lacagtii iibka dhulka cabirkiisu yahay 18 lagu dhuftay 20 mitir lacagta ilaa lacagtaasoo dhan ilaa $100,000 maraykanka ah dhulkaas oo ku yaala suuqa gobonimo ee magaalada Hargeysa guddida iibka qaranku ka iibiyeen muwaadiniinta magacyadoodu hoos ku xusan yihiin 1 xasan bashiir maxamuud 2 cabdi xasan faarax 3 cabdi dube ismaaciil 4 maxamuud ibraahim rooble 5 maxamed daayir cabdulaahi sidaa daraaddeed wasiir waxaan kaa rajaynayaa inaad fududayso inaad he fududayso hawshaasi allah ayaa mahadle waxaa ku siixan wasiirka howlaha guud iyo guriyeynta hadha see loo galay marka ina mooga sidee loo galay hadduu sahan go'doomo abiisu fanaan u ahaa magacaasuu lay fiiri geeda doonayaan gaajiyo haraad markay gabax noqdaan qaar meel u sii galay hadday gowracaan gartaakii wax garaada loo geysan jiray gaasiray innaga ina kala guuraaya hadday joogtaa hadduu gugu da'o guyadu dhasho tiyo galab carow geedi loolabay geel jire haraadani haddii beesha uu gubo dhididididididi garta inaasan wey garti yaa kala guraayahe waa ka ina cabdikariin axmed mooge okay geliyeen xaajada marka waxay taagan tahay guddiidii isdiide gefi kale dhex yaalo ee geeri iyo dhiig garta inay daagaalaa geedi kalaarare urgumaar ku kala galo gartaakii wax garaada shacabka yaa ku soo kiciyey ninkan marka kanaa lagu bedeli rabaa marka maxaa loo bedelaya ninkan cabdikariin axmed mooge macnihi waa laga baqay garxajis horta garxajiska looma ogolo tuurtuur ma ogtahay garxajis waa madaxweynihii ugu horreeyay ahaa macnihi somaliland burburka 1991 marka waa tii lala dagaalamay waa tii ma arkaysa burca dagaal uu ka dhacay garxajis inay madaxa soo qaadaan lama ogolo way badan yihiin waa ilbax why daacad why soomaalinimay rabaan why marka ninkaanaa rabaa in lagu bedelo ninka shacabka soo kiciyeyna kan waay cabdikariin ku daray markii hore dowladdii wax fiiri sida loo galay muuse wuxuu yidhi ka kici dadka kaca uu yidhi mooga ma ogtahay okay kaca markuu yidhi shacabkii isaga waa isqabteen haddana meeshii dan qaran waa laga baxay shaksiyaada laga iibiyey hadda marka yaa isqabanaya shacabkii cabdikariin axmed mooge uma qalmo hala tuuro waa ku dhacay baan umalaynaya cabdikariin axmed mooge marka waxaa looga baqayaa
هل مر انتو بودو ما دام سمعة في عن أوليهاي ما دام قرحجسنا وكبشو كبشي إن حسبي قوضاني دقيقة لا وقدم بانتو تاغيرو إن رأي الله سادالين آيا شعب كوردان هدو إليهن سوماليا وقود ماتي هل رجي إليهن رجي ناسي وعيرو من دقن مسؤول اسكو وضي كرا حتى هدي معني الله بهدو رول بهانتي لا هدلي كرا ورسنجلي يا إساق عبد الله إسكودري الله هذلك كرا معني سوء ديران ديرين كرا رجال كلية سومالي لان سياسي لغا قبع وانيك اللي يرادو عبد الرحمن عرو وحانا رجال لغا قبع انكاسي دقنان شؤولي يهي عبد فدي سوء يرتهي بدكو إسكودي كرو انسياني تاولي يهي قبير ويهي وسن آمين سنين إن حوق وحلو وحليو محايل حوق وحلو وحليو حوق يكون رمضان سداسو آمين سي مركا وحلقة عرارية عبد الكريم هدودي إنه عاويو سومالي لان يكفر نمان كبنت لان لليه نمان محمود سليبان أيا موريان كا أنا وحوكو قرين مايو عدكال إنا إنه لا تما أقلا ترى عبد إيجي أيا قصبي ساب أكتين سعيدني وحدوني إنه دار شقه في عضا وكاقبت بنت لان إيجا مين كاستاقي قلوا وحبادي كريدين كوفرت الصومالي أنا نمان هبر قدير عيدهان أيا الدولة ديدة فوضى قواع وحكور هذه وقوي قلبادنا نمان كهبر أول لليه أيا وحول بإنا يبوابان ربا هذا ما فهمي سه سد حداسي very dangerous وصوماليا ماشي كجو جنبه وهبر قدر ومحمود سليمان وأني منك اللي يرادو ما أركي سه هبر أول أنت كله إن ضدكوا قيب صدام له الشيو سناني عدالة سمين الدرية سعيد أنك الراعين ديار بيوين ولا ليال حقيقة الله نولانية مركز كستوي هاتبا لفت جرين حاجدي سماشا سي مريسا جامعنا وحاولي وحي الدنبي أولاً دوشا لغا سارايا هاي لكن ويد عندما أنتو جامعنا وحاول دعاي هندو إلوسو ويد عضي حسن شيخ محمود وحاول دعاي حاسكي سي طليان عيدما ده كل ده بغيالان هده نيروبي كويا اللي كان يلا قد يستي إيا تركي معني هندو إلوسو إيا ماركي سي جامع ليح ده بغي شان ده بغي يستي معنى إيا شق بديهي ما يقدر يبدين تبص على الله صار شقيا أفكي جعنتنا كم بدين كرو سيدا سأوجد حولها أسكرت الصوماليات بديت كل هذا هدي أسكرت عن لبعين حقيقة كانن إيش هذا هدي أسكرت الصوماليات عن لبعين أنكو ده جرام كودا عن لعنين حقيقة كانن أننا ما نشان بيانا بسنا ما بسنا أننا وأننا من نجم شهر بدين بصير كسد حكون الدولار وقاطع أنا جانا ليح كل الدولار عن قاطع ما أدري أنا برت مر كان شقينا أيوة ما يجي مشار بدية سودو وعليكم السلام وما له مغلا أيوة أتكا قاعد أقولي تا كورنيلا وحرم الشرعية ومضينا برتيد وحير ولي وسودو وحرم الشرعية هنا نو برتيد ورقدا برلمان كوسو قري وشامع وكوسو قري سفضة الشرعية صحمية مسوى غلط صومالي دو حقوه شرعية ما وقتها ويكليتان شرعية من اللوبة هيا إنا نمرنا هيا مولو وين كرتا السلام عليكم وعليكم السلام السلام عليكم ورحمة الله وبركاته ولي معنا عادة عدك هاقا قراء إنا كسوان اللي يسلوك لون ليا موغي إلادة كويستا سلو مغلا عادة نا ما لغو مغلا دعيفة ما سمعين كرتا سمع عادة إنا اسكحرتت دقاهنا اسكسرتت نكتا اسار التليفونك عادقة سيدان سمعامك وحاد لوهيد دقنا اسكسر دقاها وعي لده اسكسر دقاها سار لقد اردت ان اكون مجرد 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 ان واحد شرع اللي يراه ورخداسي إن خوف كريه خوف صعبت إنك اللي يراه جامع كريه وابقوا خلدينهن وايو نشان أرنك وحو إعلامي ملحوينها أساقا خاطي وحوضن أيرا أباندو لها إذا ملا خالب كسير وملحوينها هدر أساق دقالي إعلامي وطوتكشتي ومده الرئيسو كو وإن أساق لكينا كدب وإن الله وعبد الخادر سدح
نينكا عيدملا هايستين محدين الشيخ محدين عبد الرحمن أفر نينكا هايستو محوا هاساتك عيدملا هوقانك ساتك شن مارينتا وزيرك قرقارك مارينتا مصيبوينك اللين راشينا لدى عايميشان كجرا كو وإن ملحوينا لو ديا سوالها وحو أوكي هينو شيء كدبنا وزيرك وحدلا كدبنا وقاميها عيدنك محالي راني كان شمع الدين إبران شمع الدين سدع نينك وقانك ساستاد مالي أرنت مرتين شن وخفتان إن خفكي حيستمر كامحو هاي إن مصيبوينك إقرقارك مصيبوينك مركاسي حال الفرنية هاي ودمانتوت إن لكينا ماشو باحن وي ان عدنا لكن عبد الخادر كان ورقد هدا غدغ الدفاع برلمانكا او قري وسيرك غاشان دغا وليه هي 7 معلومات غدود حساب نسي سؤالان كسو جواب شرعيه ما وافقسنا ميا شرعيا اننا شرعيا ان ربنا ميا ميا عبد الخادر هيرا مسو شقيتن ورقد كوغني ملحونا كبلابته واي ملحونا كدي باسي سوو شنت افرت اسقف كلي مركلا نوغو علي كو يا إيماناي 1 2 3 4 5 نو حجي سي ان افهمنا شرعيغا ورقدان ورقدان انت عبد القادر لو ييرين وا ان لو يرا يا اباندله ايمانتا وحسن شيخ اباندله عيدمله قلب السماء الى حاله دغال لو جرا حاله دغال لو جرا عيدن كلا لاين عصو أبان دولا هاي دقال كشباب إعلامي أهل لاين وحلا دعين عصو أبان دولا أهل دعين أمو كان نخذ دقال كي مايا دقال كمان نقن دقال وإعلامي توتو قشت مدحوينها أبان دولا واحد وأنا وجرة توتو ولي وجرة أبان دولا هو سيد ها غير ما الله هذا وحدنا دقال كأنت اللي وجرو خد ما هو ها أبان دولا هاي ها وإن أسوأ ورخد يكبر الله وتكو شن ورخد إن لوكال الدير شن تلقف شن شن تلقف مدحوينها كو وبندولاء قفك الله بعض وعيه عبد الخادر وسير قاشن لقى لبو نحوها كان تليها عيد ملا عبد حوق عين كان معديش إبراهيم شغل بدي صدح ياكله ها إن هوجانك ساتك إنك هاست مغازين هذا إنك عندك وعي وعندك ساتك يا هوجانك ساتك أفر هي ياكله وزيرك جرجارك مارينت مصيبوينك اللي راشين على دعم ما هو ها وزيرك جرجارك مارينت مصيبوينك ليه قفاض شن قفاض هاي لبر راشين على دعمه مد مدنية يمد وح إن إن ملترا لبلا ها لبلا راشين واي وعيدنك يا مت جرجر لوك يعني شعبك مدني واي كا ومدني مدني وملتري اوكي ضد كاسي مرك اللو يرايو مدح وينها وكو كيا يا ويرايا شرعيا خلاص البرلمان كوفد دب الجلكة رماها عيدنك حتى عيدن من يجا ويرايا أنتي كورسونا anti corruptional la corruption iyo anti anti scandal la la wado way markay u yeeraayaan ma waxay ugu yeeraayaan ee xarunta baarlamaanka mise waxay ugu tagaayaan xafiisyadooda warqad indita loo diraa waa loo jaraa wacid ay iimaanayaan muddo 7 maalmo sida ninkan lagu sheegay hadda inay waraaqo soo diyaarsadaan waxa meeshay maray inay soo sheegan shanta mafia ay soo socday inay iimaadaan meesha أفر إلا واتنزع كبغن الله هذا عارين تان ماشي أما لقى بحاي والو خضينا والو عشينا والس دبا قلع واكو وحلا بص عضوبي هل سعضوبي هماها ننكي بو إيران شنس عضوض وريس اللي لنا وحنا كسو قيب قلع يا خلوينك كيني كالموين كان دادك كالمدا كيني دولة دي دون تهان نقطة وين ماشي اي قوب جوكا هذا ميا وفردنا يعني سفارده هو فردنا يعني كو أربيتريال حل كسوعدنا وإيمانا يعني بيش عالم كي هو أرين كان مرخاتي كان كوي معاونة سوردي بي إيو معني بارلمان كي إيو ضدك اللي حسابينا يو إيو ولي بيه أوبسيرفرس أو انترناشنال كوميونيتي أوبسيرفرس أجانب انترناشنال كوميونيتي كسوعده
gobernatorka gobolka banaadir asana waa soo gala oo meeshi raashinka lagu helay ah kadib waxa soo galaya hoggaamiyaha booliska taliyaha booliska taliyaha booliska taliyaha nabad sugida ee kan gudoomiyaha gobolka banaadir intaas ay maanay asluub shaqo kuma leeyaan galaalay ka soo galaayeen ayagana way meeshi iskandal ka dhacay waa gobolka banaadir meeshi raashinka lagu qabay waa gobolka banaadir booliska maxay ogaan waayay intaas wax dhacayeen booliska ayaa u soo xiray arintan qoraynta la CID naftooda booliska waa qayb ka mid ah moobta dabagalka arintan haday arkeen maxay u soo wargelin waayeen ayaga naftooda dambi ka soo gaaraya madalan waa soo gala kan booliskaasna waa soo gala marka isla xisaabtanka saxda ee dawladnimada waa sidaasi intaas la fadhiisana arintan maalmay soconaysa baaritaankeeda maahan baarlamaan aan imid wala gacan taagi madaxweena laba kala meeri ibla ma socoto way hadii madaxweynaha nafsadiisi lagu helo macne musuqmaasuqa iyadoo goobta la fadhiyo maxaa lagu sameyn karaa kondenato waa u yaraan 10 sano maxkamadda adduunka xireysa mar dambana siyaasada laga maqlaayo waxa maal haystana diba loo raacaa prison laga dhiga xuliis dhan ama asiga ku qornaado ama arurtiisa ku qornaadaan ama qaraadiisa ku qornaadaan goobtaas isagoo fadhiya oo xasaanada aan laga qaadin miya la xiraaya mise impeachment inta lagu soo rogo macnihi ayaa baarlamaanka xilka ay ka tuurayaan markaas kadib la xiraa madaxweynaha isla markay ku cadaato aadimadu automatic madaxweyne noqonaya isla markii fadhigaas ay ku cadaato aadimadooda madaxweynaha isagoo aadimadu waa madaxweynaha sagaashan berina waxaa la soo barbaraarinayaa doorasho waa inuu qabtaa aadimadu doorasho sharciga xasanna diyaaradii meesha laga saaro waa 12 sano waxaa lagu xukumayaa xariga haddii xamar lagu xirin karin meesha u dhow ee Ameerika ku xirin karaan ay ku xiraayeen oo naftiisa lagu hayn karo macnii interpol ayaa awood u leh inay macnii dibadda geyso xirto meeshi la rabo lagu xirnaa meeshi la rabo waliba waa la xisaabinaa markii tan laga xisaabiyo maalkiisa dhan internally externally wax maal u yaalo dhamma waa la xisaabinaa markaas shirinshirina loo xisaabiya yacni sharciga adduunka waa sidaasi waddan walba waa sidaas waxaa soo raacayo 5 sano ilaa 7 sano wasiirka hoggaanka saadka ka daran wasiirka kuwa saadka haya ka daran wasiirka haye kuwa saadka haya 5 sano ilaa 7 sano ay leeyihiin in la xiro cabdiqaadir 5 sano u qoran wasiirkii kan 5 sano ay qaadanayaan asigi kan xoogga dalka ciidamada dhulka haysta ilaan ciidamo cirir ma jirto dad ma jirto dhul laga hadlooyaa markaan way laakiin madaxweynaha 10 sano hadduu soo dhamaysto siyaasadda dib ma u soo geli karaa ebedkii siyaasad dan baa sheegaysaaye xataa nabadoo ma noqon karo madaxweynaha adduunka waa isdilaa markii waxaan lagu qabsan ilaa nimanka madaxda adduunka ay isdilaan fadeexad yar haddii lagu helo sababta saaroo kale waay wartan oo kale xaboodii madaxa iskii u dhuftaan xasana u keenaa ihiisa haystimaana arrintan dhan hoggaanka saadka miskiinka laa loo saarinoya oon shaqo kulahayn madaxweyneyaalka adduunka waxaanu kale markay dhacaan xaboodii madaxa iskii la dhuftaan aad iyo aad ama sunaa loo khasaa kartay waxaa jira dilka naxariista ay dhahay yurubta markinooda cerbida la duro ama sunaa la siinaa adoo asxaabadu isku dhufanin waaya fadhigaasi marka haddii madaxweynaha lagu waayo oo laakiin raggan kale lagu helana madaxweynaha ma lagu waayin karo sabab maba lagu waayin karo madaxweynaha sababta aan loogu weyn karin sababta loogu waayin karana kuu sheegaa meesha caalamka doqo maaha
نينكا عينكا دولكا هايستو واسيدينيس وغان ديسكي واح إلالي واوكيهن ماشي مرتا عرنتان ملحوينها واوكيه قبديسو وكالكتي ملحوينه واحن لو واينكر واحيتا ونا اسكندل ونوحو كالكتي نبوستر فاميليارو وماشي دان كالكتي ملحوين حسن خمول لو واينكرو حدي اي رير قلبات ترمين نين ايه اي كومسو ماسران وحو عالم مجعيس واي لكن امبراتي كمانتا ارنتان ماذا حسن اي كبير لاوني حسن اي كودة ماني مركز سببت هذا بارلمان كي الدولة الصومالية يقول ليهين ارنتان ارن سهلان ماهن اللان شرعي جيبا اركان ميا الدونك وينو سيدا اوشق ايه وارنتا ارن سهلان ماهن لكن ماشي كبير لاوين اخلدان ايه نفطل حقي أهيد إني كبل لابان وقابها وي حسن شيخ محمود إيو أفر تكالي كو حسن بعدك بعدك بعد سيدا سيدا إن أحشان ورخد لك لديرو وورخدنا الله ديرو باش عالمك ورخدنا لو ويسيو إن خليع الروشكي إيو مريكان قد يخذ كياني مركا إيو خليع كالو صفار لهان كلا أو سيدا تلياني إيو خلوين كان إيو او كم او سفارده او وين observers journalists او international layer الجزيرة او CNN وين سومالي جو ان ارنت نقطه محل لها كشفات عد وي او يشدافعان وي لكن مركا هول كاسي لقلو ميديا عالم كا يكن قدها ملافر ايا مساء الباب حرنوه بارتان حدي الباش عالم في واحد مالا حدي ميديا عالم كله فرم محمد ترتمس سي عيقى الشيقين وحان وحا سي ببليك الله شيقى عين همانو عبدالغادر كليز ما هو شيقى ببليك لكن قلي إني ما دانقوي أنا عبدالغادر مجعلي لكن خالد على قدلو يا مكان ذنبي على قدلو يا وي عبدالغادر نور شام عبدالغور قدان الله ديري قدق الدفاع بارلمان كو قدري خالد بي كتا ميا قدق قاب كي قدرين السجن خلاه يكون نخونه هدو كل يستوى دم بيجدا عسا دش صار معي هدو أقولادو ورقدان دم بيجو أدن دش يسئن لصارو وقصب أنتو كل يستوى عبد القادر وحيسكو عدي إنه توجي هاي كإمارات كاسك كدم بي كان عسك كدم بي وحول بعسك الدعي عبد القادر نور شام عمدي كرا شرعي واقفتين وضد الشرعي الصومرة ورقدان كل نقطة مدي كرا بارلمانك جواب تاسو قدير كرا دونت على صو وضع كرا بس وعندي كرا دونت على صو وضع كرا بس مسؤولية وضع على صو وضع كرا مية مية عبد القادر حالنا إنه قالوا مش عكا حدلو مش عالم قاعد شو ديبو ديارنا مش على كسر عندهم مجنلي هو جستو حديك لو ودي عبد القادر عبد القادر خطر وكسوي هذا يا إما دبي جينا أصل دش إسكسار برضو ودي لا يعني من ذاك لنا حتى إمارات كإسجال وح إمارات كنا كونكتشن كإسجال هاي إسجال معني إمارات الربائي هذا إن معني دش الله صار صومان كان نفط هذا سو تي جوردن نفط وسوه زغلة يا رجال هدوه دي مركب تي جوردن وسوه زغلة يسدنا وسوه زغلة ها وس دوس عنا يعني مركب عبد القادر هذا وضده أفر المعيتا عبد القادر حد هذو المخلع ماشي إنه كبحه بناك سكتك بناك سو حك سو خطير عبد القادر وسان وميت كويه يعني سيدي فادي ياسين أكل أنتو بناك يستأجر أنت هالشيء قصوا ما لده وقح حيال له سا هديك لسان وميت كويه وحو هاي ملاعقيه وين أما هديك لهذي رادمية دون تان هلا إلا صرعه برلمان ورقدام كله الله صرع كده ودلا يعني كده ودلا يعني عبد القادر مركان إيش اللي حرق والشرف تلقى خاله جرادين تلقى شفه مريكا كإمارات كأكثر وجيه أولين مركز ساسي أيق عن حرايو حتى نوع مخلصي كيسك وحلو قد بيشوته دندي يا عبد القادر نور شام عبد كل يسقى بيدا بتجوعنا مركز محكمة ورقد الله دير تون مال متجوده هذا محكمة المدنية قبل كبنادر إمو قال يقول والله الربع لكن مركزي وحلو شيء نين وسير قاشان ديك أدواء محكمة مدني سيدي لو قوي يري كرا واتي تركي قول لفتا قرين أسر راعي مركا والقور هادين عيال لنا هادية الهوريجي وفيس هادية حد دمانت يالهوريجي كيس كان
محكمة عيما خالق السدة. أوكي. مرك عبد القادر مرك ورئيس الديبة أيو سقط درج جمعة. إن لقوس صعدوا أكيميا. باش أردم دش لقى صار. عبد القادر حد محكمة عيما ملا خالق السدة الله وريتي. عبد القادر كوندنات مرت على وحكمنا. ما أنتوا برلمان كان تبو قدم بكان وفرع لقلو. سيم رأيكن كأي الله وقنا عيو. ها. وحين سقط كل شيء سمعون إنسان. وحور دحي لكن كلمي معن سيدا موقت وحن وحن معن لهن معني قيبت قوين وحا عني حسن شيقي صاحب ديسي ساقنا وحيرو عني دل بيقيني ساقا قادنا دل حدنا كندنات مورتو واي دل توقع شوية تنقفر سيا معها بركي حبت داسي وحا سلاشينك عروتا سكاقو اي لي قولة بحي اني دلات تحي مرك عبد القادر صوبت إذا عدى وين ما دي وحير ما هنيا وحباك كسر صعد وارك ماي ماي أقول وحل حقنا وحقوم لنا شف عن حصو عبي بيا كله كسر بدي تيك توك حتى فريد لو كنت بيني ناويري سئان معني وضحك كاسين حل تور تورها جوانا بس كهاد لا وح كهاد لا وح كلام موجين وحن لدى يسنج العرب عملون ولا هاد لا يبيني قاضي راشين كمركز الكريم لا يوحيد وين مركز بيرت اللي جسوا جويا وين لا صو وضع كذب لهادية لشقشقة مركز كذب بخارك اللي جسوا سارة مركز كذب سيج لكلية وحياة يا مو يا مو كذا وحش مركز يعني هدي عبد الفضل كي ما نرنت عنه هذا النوع هاي دم بيجان والله وضع جلي لكن نكان حجور حوينا هان إن لور ريحة ملقيا بعد وحي إن طلعونا إن هدنا دم بيدوش يسلا صار أي مرايك كان اللي رباي وسيرك قاشن دي جاوا وهاي سنة أنا وحرني مش هو حلو بعدين هاي إن عرب أنا كيف الفجع قف وملح الله صار الله خن عيا لا وش اللي هو من عبد الله اللي دلو إنه بدي بس كعد بحصوا بحصوا اللي يراه ملاحظين الطوب. وين؟ أقول يا محسن حبيب الحرية صبور ردة عبد القادر جامع ورئيس كان شلي إنه أقول هذا ما هينو يري. ما حكى قبل حاية. محسن حبيب. والله خبا محسن يعني. يا؟ محسن والله خبا. سبب. والله خبا. سبب. عبد القادر مرق ورئيس كان أقول هذه. دمبيه بدنا نسق عدي. ها. دمبيه بدنا نسق عدي. يعني ده قدر نسق فري على ذا. بع على كليلة كسوقات. عسكر بع مخالطة أو عيدنا مايا حمدين يرملوا جبهة بقارة سوق وبوحلا بقارة بعد الجبهة بقارة حمدين وبوحان عسكر نو تعبر صعته كلها مع معانا وجر خذي كونايان ديار ذكر كذا دك دك أكو جر دك دك وشلون مايا دكان ميوصل لنا أوكي مركز نيكو إزقليمي حالي الباب وسكفري سوشيال ميديا وسكدري يعني أنا قلنا كعرور نبي ومنتجين قلنا أساس قلي مركز تاسع الله يفايز كل يسا ورخد الله صوت ويا مركي ورئيسي قلدي بي كدب أيانا ورخد الله صوت ورمانا مرك استيقى كل يسا أسال أفكيسا قلي أذير كيسا حسن أيمانو حسوصا ورئيسي قلدي بي لهين معني ورخد داسي مفضودين إن كل يسا الله دير على هذا مي مي ولا قلي حالي وكله بحالي ما عرف ما تخوين عبد هذا haddoo kasha laayno niyo laakin wareysigaasi warqadda way isdaba yaaleen ka waran markuu wareysigaasi u dhibay warqadda isaga loo tuuray waa banooliga loo taraariixay ofsaid markuu galay aliin gool ma aan gool ma dhalnaabe kasoo baxo kaart jaal la qaado haddana tan gudidka u dhiman kaarta gudidka si goso abdu hadir laba shay aan kula tarinaa toqso qabanayna araro ha araro abdu hadir ama kaliye soo tagin labaas mid ha qaato marka hadda waxa leedahay kaliya ha tagin oo macne waxa dhaada saaxib kulgeen soo wado waxa hal mar aan Sulaymaan ha doontaan wala korno sharci waa ka marka hadalkan hadda adigu nin digli mirfla ma tiid laakiin sharciga macne sidaas uu u dhigay adduunka Soomaan adigu mirfla maashi ma yaalo ma aha khabiil ma yaalo marka أرنت وأرن إن خارن إيه دولة دن عروق دن على الله يجي أبغى المتع الله دير من الفرمان بريها هنقول درس كثير أفر منه هوية كل جزء دير من الفرمان أفر منه هوية ملوية كل جزء لواي
واي لكن إسقح تأذوا لي يعني دقلي مرفليه سين لو جرى عو أو جلاد سوما دي كرنا براو تي كنا عادي يا بس أنا عز أرتيكل على كلوي ما هو أوكي أرتيكل واي لكن كان هذا تاجنا وحلا ده هاي كل جيسا لو هاي كوي كلاه وحلا ده حين لو ميري أفر تكلم وحال هيب كل جيسا هيب كلاكه بدوهم مية سنة أرتيكل هالو هاشتا لأن أرتيكل ها أرتيكل سالماني أرتيكل ها كوندناتا مورتو حالنا وريس لاس أوديني أنا بحسن على خوا أدي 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 ساس هو مرخات فرد كدي من ورخدا وتم أوتوماتيك والد يس وريس يجا جا ورخدا ورخدا كهر مركو وريس أنتو سندي من لما صدرين كدي بالله صدر سما ماي ماي هو بريس كاليري وريس يالله دجستي هو بريس كاليري هادوار ورخدا الله سوكير كير وانا لا لقدي واه وانا لقدي